ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم۔ اے پمشا کہ آیاں دوست نہ داشتنت ہرچی کہ اللہ ءَ ایر گپتگ ات، گڑا نیست و نابود کتنت آیانی عمل۔ بزاں آیانی جندانی و آیانی عملانی تباہ و برباد بیگ ءِ سبب ہمش انت کہ آیاں اللہ ءِ دیم داتگیں احکام و قانونانی سرا نادوستی ظاہر کتگ۔ اے آیات ہما مردماں آگاہی دنت کہ آ چہ اللہ ءِ جوڑ کتگیں و دیم داتگیں احکام و قانوناں تچگ ءِ راہ شوہاز کناں و پہ آیانی رد کنگ ءَ ردیں تأویل ٹہیننت و درگیجنت۔ اشانی دو قسماں، لہتے و صافیں و ظاہریں ملحداں کہ شریعت ءِ حکماں وحشیانہ سزا گوشاں، انچو کہ دز ءِ دست گڈگیں و سیر کتگیں بدکار ءِ سنگریچ کنگیں۔ اے پیمیں مردم کافراں و چہ اسلام ءَ پہک ڈناں و اے مسلمان گوشگ نہ باں۔ و دومی قسم تأویل کنوکانیگیں، اے ہما بدعتی انت کہ قرآن و حدیث ءِ ظاہریں حکم ءَ ہچ حساب نہ کناں و ہمشی ءَ گوشنت کہ قرآن و حدیث ءِ ظاہر زیرگ مردماں پہ کفر ءَ سر کن، انچو کہ تفسیر صاوی ءِ نبشتہ کنوک ءَ صاف گوشتگ، ولا يجوز تقليد ما عدا المذاهب الأربعة ولو وافق قول الصحابة والحديث الصحيح والآية، فالخارج عن المذاهب الأربعة ضال مضل، وربما أداه ذلك للكفر، لأن الأخذ بظواهر الكتاب والسنة من أصول الكفر۔ آ گوشیت کہ چہ چاریں مذہباں ہچ حالا درآیگ جائز نہ انت، بلکہ چہ چاریں مذہباں دراتکگیں گمراہ انت، تری آئیا صحابی قول یا صحیح حدیث یا قرآن آیتے گون بہ بی۔ و اے چیز برے برے آئیا پہ کفرا سر کنت، پرچہ کہ چہ قرآن و حدیث ظاہرا دلیل گرگ چہ کفر اصولان انت۔ بزاں پہکیں کفرے۔ تفسیر صاوی علی تفسیر الجلالین، تفسیر آیت نمبر 24، سورۃ الکہف۔ اے وڑیں گوہ آئی پیمیں بازیں مقلدہ وارتگ۔ گوشے اے مقلدانی نزیکا آیانی امامانی درجہ و رتبہ چہ صحابیاں ہم مستریں و چہ پیغمبراں مستریں و چہ اللہ ہم مستریں، نعوذ باللہ من ذلک۔ اے دراہ تقلید شخصی ثمرہاں۔ اشاں اگاں کفر نام دیگ مہ بی، گڑا کجام نام اشاں دیگ بی؟ و ہر کس کہ اے ہبرانی سرا راضی بہ بی، آئی کافر بیگ خطرہ ہستیں۔ منی شرپ مندیں استاد مفسر قرآن عبدالغنی جاجروی، شاگرد خاص مولانا غلام اللہ خان رحمہ اللہ، منی دیما گوشت کہ ہر کس کہ تفسیر صاوی نبشتہ کنوکا مسلمانے بزانت، آئی ایمان خطرہ تہا انت۔